فيك الحب زاد عم العباد يا خير زاد. رمضان يا شهر القرآن فيك أذوق حلاوة الإيمان. السلام علیکم، مئی یوٹیوب فیملی، چون شما؟ امید کناں شما درو جوڑ وش و سلامت بیتاں۔ شما دعا چہ الحمدللہ ما بھی وشاں۔ مرچیگیں ولاگ اسٹارٹ ما عصر ٹیم ءَ کتا، ما وتی چولہ سجی چیز تیار کتا، من گو یپار گو لوگ موگاں صاف کناں، گڑا رواں چولے نیمگا، پدا افطاری ءِ تیاری ءَ کناں۔ گڑا فی الحال ما دانکہ لوگاں صاف کناں، سرجم مرجیاں ایر کناں، درستاں جم کناں، لوگ موگاں روپاں۔ گڑا رواں چولے نیمگا، چولے نیمگا مرچی ما چے افطاری بنیناں، لازم انچوش پہ کنیکٹ بیتاں۔ بازیں مردمے گوشتگ کہ وتی افطاری ءِ روٹین ءَ لازم منا شیئر کن۔ مرچی ما دو ریسیپی بنیناں، یکے چولے اور یکے دودھ دلاری۔ گڑا اے دوئینانی ریسیپی مرچی شما شیئر کناں۔ انچوش جوائن کناں۔ ما ہمشے گد ششتہ بیتگاں، من گو یپار گو پیچانے نی رواں چولے نیمگا۔ کدگے گد بیتگاں، تاب بیتگاں، ما ہمشے چتاں، من گو پیچاں یپار گو کباٹ ءَ کناں، گڑا رواں چولا ریسیپی بنیناں، انگا 2 گھنٹہ استے افطاری ءَ۔ 5 گوزی نی افطاری بانگ بیتگاں۔ 4 بجے، من گو سجی روٹین شما شیئر کناں۔ ادا ہمشے دوچگے رہی سریگ آرتگ ءَ، دوچگے تی کمو بچتگ ءَ، اشی ہمدا تیاری کناں، نی رواں وتی لوگا۔ ہمشے سریگ ءِ ویڈیو بھی بنینت، من انچو ای دوچ دوست بیت۔ نی کامل تیاری کتا، کلی کانچی بچتگاں بس نا، عید ءِ پشکے یکی ءَ نی دوچگے تی، ہمشے من گو دائم من ویڈیو ای بنیناں، وتی ویورزاں پیشی داریناں۔ اچھا جی گائز، ما ہمشے فائنلی اتکاں چولا، ما پہلی بار اے دودھ دلاری ءَ بنینگ ءَ، منا نزاناں چی چتو بنینگ بی، شے سرا ہر نمونہ لکھتا، گڑا ما ہمے طریقہ ءَ بنینانی کناں، شمارا بھی پیشی داراں۔ سجناں چہ پیسر لکھتگا کہ شیر بی زیر، شیر ءَ چہ رند ما کمو جیلی بی، وت پیکٹ جیلی مانیتی، گڑا ما اے کپا شیر پر کتاں، شیراں لاڑے وارت، ما ہمشے ہمے پیکٹ سجو مان کو۔ نی ادا لکھتا 15 منٹ تک چمچی انگو انچو ملائینانے بکن، دانکہ کمو بز بینتے۔ گڑا اے ما بز کتا ملائینتا، نی ما کمو کوپڑا بھی مان کتا۔ اے کوپڑا، اے پستہ، اے بادام، اے ما وتی طرفا مان کتا، چہ کہ ما ہرچ ڈیزرٹ وغیرہ بنینا، ما لازم اشاں مانی کناں سویٹاں۔ گڑا ما اشاں وتی طرفا چہ مان کنگے آں، پستہ اور کوپڑا اور بادام۔ اشاں ما مانی کناں، ما اشاں کمو ملائیناں، کپا گڑا ما جیلی ءَ بھی بنینان کناں۔ گڑا ایشی توکا یک جیلی مانا، ما ہمشی جیلی ءَ آپ گرم کتاں، لاڑ داتاں، نی ما ای جیلی ءَ یکدم ملائیناں تاکہ شکر مکر ای درو آپ بہ باں، جیلی یک طرف اڈ بہ بی۔ اور اے کپا شما گندگئے منی ڈیزرٹ سجو تیار ایں، ایشی ءَ گوشاں دودھ دلاری، یکدم بز بیت نا۔ ما 15 منٹ تک گرست، ما ایر کو، یکدم بز بیت۔ نی ایشی ءَ مان کناں یک بولے توکا اور باقی ساماناں بھی ایشی توکا آستے آستے مان کنان کناں، شما بچارے۔ اور ایشی سرا بھی لکھتگا کہ چمچم جیسے کہ چوشی مٹھائی بھی مان بکناں۔ گڑا منی کرا اویلیبل نیستا، دکان استا۔ گڑا ما دکان ءَ چہ لوٹائینت، ما ہمشی گڑا ہمیشاں بھی مانی کناں۔ ادا من ہمشی گتگ اتاں، من چارت یک یک من مانی بکناں کم پڑنت، جیسے کہ خراب باں پدا ایر باں، من یک پرگو گڑا چیئے توکا مان کتاں ڈیزرٹانی۔ ما سجن چہ پیسرا کسانیں ٹفن ءِ توکا مان کنگے، من یکے ءَ دئیگی آں ٹفن والا، آیا ما الگ کتگاں، جیلی ما ساری ءَ مان کتگ اتاں، بچتگ اتاں ہمے چم چم، گڑا ما اشاں بھی مانی کنگے آں۔ اور کمو چولا بھی ما ٹفن ءِ توکا مان کتا اور ای بھی مان کتا۔ چولانی ویڈیو بھی من بنیتا، ای ڈیزرٹ ما تیار کنا، گڑا چولانی ریسیپی شما شیئر کنا، گڑا شما بنیتا۔ گڑا نی فائنلی ٹائم اتکا کہ من بس کلیں زیراں، رختیناں، شتوکا درستاں مان۔ گڑا فائنلی شما گندگ ءَ نی من اشاں مکس کنگ ءَ تاکہ درو یک دگری ءِ گوما حل بہ بینت۔ ادا منی ڈیسرٹ بیت تیار، ایشا چو مچارے بلے سک وش افطاری ءَ رند ما واہو۔ گڑا اے ہمشی تیار بیت، گڑا ایشی چہ رند ما نی چولیانی ریسیپی ءَ شمے گوما شیئر کناں، چونکہ زیکی پیری یک ولاگ ما اپلوڈ کتگا رمضان ءِ دومی روچے، سحری ٹو افطاری۔ گڑا ما چولا بنینتگ ءَ، درستیں مردماں کمنٹ کو چولانی ریسیپی ءَ لازم مئے گوما شیئر بکن۔ گڑا ما ہمشی مرچی چولا بنینت، من گو ریسیپی ءَ شمے گوما شیئر کناں۔ چولانی واسطہ ما دو زو آلو ما ایرت ایرتا برتاں اور چولا بھی ما پریجا کناں، کابلیاں لاڑ دیں ایر کناں نا۔ گڑا ما کابلی اور زو آلو دوئیں یکے کڑائی ءِ توکا پر کتا تاکہ دوئیں لاڑ بہ بینت۔ اشانی توکا ما واد بھی مان کو۔ نی اشاں ما واد مان کناں، بلی لاڑ بیاں یکدم گرداں، چولا بھی نرم بی اور آلو بھی یکدم گردیت۔ اشاں ما واد مان کناں، الگدار مان کناں لاڑ بیگ ءِ ٹیما اور کٹیلا مرچ مان کناں۔ گڑا اے ما مان کتاں، گڑا نی اشاں یل دئیں لاڑ بیگ ءِ ٹیم، لاڑ بیگ ءَ یل دئیں، کمو مکس کنیں تاکہ سجی مسالہ یک دگرے گوما مکس بہ باں۔ گڑا شما گندگ ءَ نی ادا لاڑ ورگ ءَ آں۔ جب لاڑ وراں گڑا شما پیش داریناں۔ ما نی ہمشی چولا یکدم ریڈی آں، تیار آں، لاڑ بیتاں، گرستاں۔ نی لاسٹ ءَ ما زیراں کارن فلور ءَ مان کناں، ما کمو آپ زون چو سردیں نارملیں نلا چے، اور نی ما 2.5 چمچی کارن فلور آپانی توکا مان کناں، اشاں ملائیناں اور اشاں ملائیناں یکدم حل کناں تاکہ ڈک ڈک مہ بینت۔ شما گندگ ءَ لہتے نزانت چی اے، اے گوشاں ادا ایرانی گوشنت آرت ءِ ذرت نا، ذرت ءِ آرت ءِ۔ ما بلوچ ءَ گوشیں بھٹہ ءِ آرت اور انگلش ءَ گوشنت کارن فلور۔ گڑا ایشی ءَ ما اڈ کتاں۔ نی اشاں ما مانی کناں نا، یکدم بز بزا بیاں، شوربا والا بیاں اور اشانی تام بھی پرفیکٹ بی۔ ما ہمشی بنینتاں، اے بالکل تیار بیتاں۔ بس اشاں چو مان کنیں، دو سہ رندا چمچی ءَ ترین تاکہ درو مکس بہ باں، تی چولا ہمدا ریڈی باں۔ چولا ریڈی بیتاں، نی ما چولیاں زیراں آسا کشاں۔ نی ما مانے کناں بولی ءِ توکا، نی سربرے واسطہ ما پیماز اور دانا برا مانے کناں، لہتے مردم مرچ وغیرہ سجی چیزے مان کن، بلے مئے چک نہ وراں، ما باز سوچا کہ نہ کنیں، گڑا آئی ءِ واسطہ کافی اے دانا اور پیماز۔ ادا ہمشی منی چولا تیار بیتا، نی ما چولے مان کناں اے بولے توکا۔ ما کمو چاٹ سربرا مان کناں، چیا کہ ما چاٹ مان نہ کتگ اتاں۔ چاٹا ما اینڈ ءَ مان کناں۔ نی کمو ملائیناں نے چاٹاں یک دگری چولے ملی مکس بینت، گڑا سربرا بس ما دانا اور پیمازاں نے گر۔ منی مرچیگیں ولاگ ہمیشہ، برے چون لگے شمارا کمنٹ ءِ تہا لازم بگوشے اور چینل ءَ لازم سبسکرائب بکنے۔ ملیں نیکسٹ ولاگ ءَ۔ شما درست اللہ ءِ میار، منی ویڈیو ءَ ضرور لائک بکنے۔ انشاءاللہ مزید ریسیپی ءِ واسطہ سبسکرائب بکنے۔ شمارا وش وشی ریسیپی، وش وشی طرز تہیہ رسی۔ خدا حافظ، شما درست اللہ ءِ میارے، لائک کنگا بے حال مہ بیتاں۔